اے ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے، اپڈیٹ سݨو۔ کسے قوم دے زندہ قوم اکھالݨا دی سب تھی بڑی دلیل اے ہوندی ہے کہ اس دے افراد وچ انسان دوستی، خدمت خلق، ضمیر، شائستگی اور مذہبی اقدار کس قدر پایا جلدا ہے۔ ہر مذہب اخلاقیات دا درس ݙیندا ہے۔ ہندو مذہب دی کتاباں وچ بھی اخلاقیات دی تعلیم موجود ہے، لیکن بھارتی دہشت گرد فوج سن مقبوضہ ریاست جموں کشمیر وچ اپݨی مذہبی کتاباں دی تعلیمات دی مٹی پلید کر ݙتی ہے۔ ہر مہذب معاشرے وچ ماواں بھیݨاں کوں عزت و عظمت دی نگاہ نال ݙیکھیا جلدا ہے، لیکن بھارتی درندہ صفت فوج سن مقبوضہ ریاست جموں کشمیر وچ نہ صرف کشمیری خواتین دی چادر عصمت کوں پامال کیتا، بلکہ بھارتی فوج وچ خواتین فوجیاں دے نال جیڑھا ناروا سلوک کیتا جلدا ہے، اس دی تفصیل ڄاݨ کے انسانیت دا سر شرم دے نال جھک جلدا ہے۔ ہندوستانی فوج وچ نہ صرف خواتین فوجی بلکہ خواتین آفیسراں کوں بھی جنسی طور اتے ہراساں کرݨا دے واقعات ہر دیہاڑے دا معمول بݨ چکے ہن۔ حال ہی وچ ہک بھارتی خاتون پائلٹ سن سینئر آفیسر دی طرفوں ہراسانی تھی بعد کشمیر ہائی کورٹ وچ اپݨا کیس دائر کیتا ہے۔ ہندوستانی خاتون آئی اے ایف آفیسر سن مسلح افواج دی داخلی شکایات کمیٹی دی انکوائری دے طریقہ کار اتے بھی اعتراض چایا ہے۔ نہ صرف اڄ بلکہ گزشتہ سال دسمبر وچ بھارتی فوج دے ہک وحشی کرنل اتے اتر پردیش وچ دوست دی تریمت اتے زیادتی دا مقدمہ درج کیتا ڳیا سا۔ ہندوستانی فوج وچ جنسی ہراسانی دے حوالے نال کوئی خاص قانون موجود نہیں ہے۔ یہی وجہ ہے کہ جنسی ہراسانی دے واقعات the graph تیڑے تھی تیڑے ودھدا جا رہیا ہے۔ جنسی استحصال دا نشانہ بݨنے والی عورتاں کوں ہندوستانی فوج دے اندر شاید ہی اڄ تک انصاف ملیا ہووے۔ بھارت تے بھارت ہے، لیکن مقبوضہ ریاست جموں کشمیر وچ درندہ صفت فوج دے ہتھوں کشمیری خواتین کوں جس مصیبت دا سامݨا ہے، اس کوں بیان کرݨا تھی زبان قاصر ہے۔ مقبوضہ کشمیر وچ جنوری 1989 تھی ہݨ تکر بھارتی درندہ صفت فوج دے ہتھوں عصمت ریزی اور ہراسانی دے 11,236 واقعات رپورٹ ہو چکے ہن۔ بھارتی غاصب فوج کشمیری خواتین کوں جنگی ڈھال دے طور اتے استعمال کر رہی ہے، تاکہ ریاست جموں کشمیر دے حریت پسند عوام کوں ذہنی طور اتے ٹارچر اور ڈرایا جا سکے۔ بھارتی غاصب فوج دے ان مکروہ کرتوتاں دی وجہ نال پوری دنیا انہاں اتے لعنت ملامت کر رہی ہے۔ جس ملک دی فوج اس قدر اخلاقی زوال دا شکار ہووے، کیا او جنگ جیت سکدی ہے؟ یہی وجہ ہے کہ بھارتی غاصب فوج وچ ڈپریشن، ٹینشن اور بدحواسی تیڑے تھی تیڑے ودھدی جا رہی ہے۔ بھارتی فوجی اپݨے افسراں اور سنگی فوجیاں کوں قتل کرݨا تھی بعد اپݨے سروس رائفل نال اپݨی زندگیاں دا خاتمہ کر رہے ہن۔ بھارتی غاصب فوج دی اس حالت بد کوں ݙیکھ کے کشمیری عوام کوں خوشی ہوندی ہے اور او اس کوں اللہ پاک دی غیبی نصرت نال تعبیر کردے ہن۔ بھارتی غاصب حکومت ان اخلاق باختہ زندہ لاشاں دے ذریعے کشمیر دا جنگ جیتݨا چاہندے ہن۔ تجزیہ نگاراں دا آکھݨا ہے کہ بھارت ان مردہ فوجیاں دے ذریعے کسے بھی صورت وچ جنگ نہیں جیت سکدا۔ اس واسطے حقیقت دا ادراک کردیاں ہویاں کشمیریاں کوں انہاں دا حق آزادی فراہم کرݨے تھی سوا کوئی چارہ نہیں ہے۔